پکنک ءَ، پارٹی ما روگا پکنک ءَ، شمارا کسی پکنک ندارگا ہم پیش داریں۔ میں درست مانا بزاں شو 25 500 شدہ میں داربان۔ بس، 200؟ ہاں؟ 200؟ یہ دو 100 نہیں۔ احمد کجا روگا تو؟ ما اڑے روگا پکنک ءَ مرچی۔ واہ۔ مرچی پکنک۔ السلام علیکم۔ کجا میری؟ داربند شریف۔ داربند۔ اے، پارٹی بھی روگے پکنک ءَ۔ اے میں سنگتاں وجہ کوردن۔ سلام، دروت و درابات گلے چاروک گوشداروکا، ما کستے مرچی اتکے تہران ءَ۔ اے جاگہ ءِ نام کسے دربند اے۔ دربند۔ اے جاگہ ءِ نام دربند اے۔ ما دربند ءَ اتکگیں۔ شما وقتے کہ تہران ءَ اتکے گڑا دربند ءَ ضرور بیائے، دربند ءَ بگندے، باز جوانیں جاگہ اے، باز زبردستیں جاگہ اے۔ خوش آمدید۔ بیا، بیا۔ سلام آقا۔ گاڑیا مارا کستیں اودا پیادہ کتا، ما کستیں سک دم برتا، روگائیں دیما انشاءاللہ۔ یہ کستیں دربند ہے، یک ندارگی۔ ما سک دم برتا پارٹی، روگن برزا۔ سک مزہ ایں۔ برنے برزا سک وشی۔ اے چی اے؟ لواشک۔ لواشک ایرانی؟ نہ، ترکی۔ واہ واہ۔ سلام و دروت و درابات گلے چاروک و گوشداروکا، مرچی شما بچارے من کجا اتکگیں۔ اے کسے تہران اے، تہران اے، اے کسے سیل و تیابی یک جاگہ اے، ادا کسے جاگہ نام اے دربند۔ شما وقتی کہ تہران آتکے گڑا کسے دربند ضرور بیائے، وتی چکانی گوما، وتی فیملی گوما، دربند باز جوانیں جاگہ اے، بلے یک مسئلہ اے واجہ بانکلینک۔ کجام جاگہ؟ سک زبردست۔ برابر ٹھیک ٹھاک ہے، ما اتکیں واجہ دربند ءَ، دربند کسے پکنک جاگہ ہے۔ ما سک دم برتا دوستگیں، چونکہ مئے کرا the light کمی، ہمے واسطہ ویڈیو ما باز بنائے تک، انشاءاللہ صحبہ ہی ندارگا ما شما پیش دار۔ کباب مئے پچکا ہے، سنگت آتکا۔ جلال جان۔ جانم۔ سلامتی۔ یہ بھی آشپزی۔ شروع ہے؟ سلام پارٹی، ما ہمشی آتکیں برزگا سر بیتگیں، مار کسے رایا کمکے لائٹ مسئلہ بیتا، ہمے واسطہ ما شوٹنگ نہ کتا۔ ما کسے ادا کوشش کتا کہ شمارا کسان ندارگ پیش دارے۔ اے کباب میں پچگایا، سنگت کسے کوشش کنگا، باز اے کسے گجرا، ترکان، لوران، بلوچی، ما کسے درست یک جاگہ۔ اے ہم واجہ مئے ورگ تیار ایں، ورگ مئے آستہ آستہ کسے مئے ورگ آئیں۔ اے کسے گجری ورگی۔ چونکہ واد مسالہ چو کم کم، بلے ایشی کہ زبردست ایں۔ ایشی ضرور ٹرائی بکنے۔ بجنی بچہ، بجنی۔ واہ، دلستر، نوشابہ۔ کوشش کنیں دربند ندارگا شما پیش داریں، دربند باز جوانیں جاگہے۔ انچو گوشن کہ ادا پیسرا بلوچاں زندگی کتا۔ ایشی ہسٹری اور تاریخ ہم معلوم کنگ کی کوشش کنیں۔ شاما وریں کہ پدا پش کپی مردم۔ سریں۔ صوب سریں کمبو مارا تو صوب سریں چاہ ہمشیں پریں۔ اے روشنا بیگیں باما داتا۔ ہشت نفری دو تا اسنپ می‌گیری میری۔ محمد، بیا۔ صبح 6 بجے، ما کستیں اتکگیں اے آبشار چارگا کہ آبشار چہ کجا پیداک ایں۔ اے کستیں آبشار ندارگیں، سئے جاگہ آپ کستیں در آئے۔ چاروکاں، انچو گوشاں کہ اے جاہ پیسرا بلوچانی ہند و دمگ بوتا و انی کہ استیں بلوچانی بیتکن چیزے طائفہ قوم ادا آباد بہ بی، بلے چوشی خاصیں سراغ اشانی نیست ہیں۔ ایشی بارہ ما کستیں گیشیں پٹ پول کت نہ کتا۔ دربند کستیں جاگہ نام ہیں۔ او ما کوشش کنیں کہ ایشی بارہ مزید معلومات گپت بکنیں۔ گلیں چاروکاں، ما کہ استیں اتکگیں آبشار ءَ وتارا رسینتا۔ دوشی کہ انچو کہ ما شمارا پیش داشتگا، اودا کہ استیں لائٹ استا، ما شمارا راہ درست پیش داشتا، ندارگ، مارکیٹ، ہوٹل، بازار، آبشار۔ بلے رندا مارا موقع نہ رسے، گڑا ما کہ استیں شپ ءَ ہمدا داشت و ہمدا پکنک کو بچکاں۔ انی صبح تقریباً کہ استیں 6:30، روچ انگا در نیاتکا، آبشار ندارگ کہ استیں ما شمارا پیش داشتا و کوشش کنیں کہ شمارا مزید اشی بارہ معلومات بدیں۔ انچو گوشن کہ دربند کہ استیں بلوچانی یک مرکزی شہرے بوتا و اشی بارہ معلومات ما خاص نیستیں و نہ کہ اشی بارہ ما وانتا پیسرا۔ ما کوشش کنیں اشی بارہ شمارا کہ استیں مزید چیزے معلومات دات کت بکنیں۔ منت وار۔ کجام جاگہ، کجام ندارگ، ما کہ استیں وتی زندگی تہا پیسرا باز طلب کتا بیتا کہ ما تہران کہ استیں بگنداں، سبزی و آبشار و ندارگاں، بلے کہ استیں 2022 ءَ اے موقع مارا رستا۔ باز جوانیں ندارگے، باز وشیں ندارگے۔ ضرور بیائے، حتماً اے جاگہ بگندے، وتارا ٹیم بدیے، یک کسان پکنکی، یک کسان تفریحی۔ باز انشاءاللہ اشی ءَ کسے شما نقصان نہ کنے۔ نوکرتم داداش، اینجا دربند، اینجا مرز تهرانه. بده یه چند تا عکس بگیریم. عمو با این اپل یه چند تا عکس بگیر. ہاں، باشه، باشه. عمو نوکرتم، داداش گل من، اومدیم دربند. نوکرتم، خوش باشید، همیشه خوش باشید. من و احمد جان، داداش گلم. نوکرتم، شاکر برار. خوش باش. سنگتاں، اے کہ استیں مئے پکنک ءِ جاگہ ایں۔ نوکرتم عمو، بیا۔ دست درد نکن، تشکر، ممنون۔ اے ما دوشی کہ استیں تو پکنک کتا، باز جوانیں جاگہ اے۔ بیا کہ استیں تیجگ، پیچگ، باز زبردستیں دیوانے بیتا۔ ممنون، قربان شم۔ بیا واجہ، منا یار شما نوارین کیچگ۔ سک کم وارین کیچگے، وشی کیچگ۔ سکیں وشیں شیرکنیں۔ وشی کیچگے تی الا؟ سک شیرکنیں ماشاءاللہ۔ ہاں، ہاں، ہاں۔ بجنی، بجنی، بجنی۔ بگیر۔ بیار واجہ کیچگ۔ بگیر۔ روشن ہے، روشن ہے۔ بگیر۔ یہ واجہ عمو چی می‌خوری عمو؟ تیجگ می‌خوری۔ نو، نو۔ بریم۔ مسیر همین طرفه؟ آره، آره، همین طرفه، همین مستقیم برو. تا شیرپلا چقدر دیگه؟ 2 ساعت بیشتر راه؟ نه، نیم ساعته. تا شیرپلا؟ 20 دقیقه راه. 20 دقیقه؟ اگه همینجوری میره، آره. اگه تند تند میره، 5 دقیقه. ما همینجا. 20 دقیقه، ما 2 ساعت و نیمه. آره، 10 دقیقه شما میره. مرسی. عکس جوانتر. خوشگلی، خوشگل. آخه دلیلی نداره کم بیاری شما. 10 سانت اونورتر صورتت باشه، تو صورتت. دیگه نیم ساعت، دیگه نیم ساعت. رسیدی دیگه نیم ساعت. سلام، خوبی؟ سلامتی؟